ئەسسالامۇئەلەيكۇم، ھۆرمەتلىك ئوقۇغۇچىلار، دوستلار. بۈگۈن سىلەر بىلەن ئۆتىدىغان دەرسىمىز ماۋزۇسى ساننىڭ مودېلى. ساننىڭ مودېلى دېگىنىمىز نېمە؟ ساننىڭ مودېلى دېگىنىمىز ساناق بېشىدىن مۇشۇ سانغىچە بولغان ئارىلىقنىڭ ئۇزۇنلۇقىنى ئېيتىمىز. ساناق بېشى O ياكى نول چېكىتى. نول چېكىتىدىن بەشكىچە بولغان ئارىلىق بەشكە تەڭ. ياكى ئوڭغا قاراپ بەش بىرلىك ماڭىمىز. ئەمدى ساناق بېشىدىن مىنۇس بەش چېكىتكىچە بولغان ئارىلىقمۇ بەش بىرلىككە تەڭ. مەيلى سولغا قاراپ ياكى سەلبىي سانلار تەرەپكە قاراپ ماڭساقمۇ. دېمەك، ئۇ مۇنداق يېزىلىدۇ. يېزىلىشى مۇنداق: بەش ساننىڭ مودېلى بەش، مىنۇس بەش ساننىڭ مودېلىمۇ بەش. بۇ يەردە نېمە چۈشەنگىلى بولىدۇ دېگەن ۋاقتىدا، نولدىن باشقا ھەر قانداق ساننىڭ مودېلى ئىجابىي سان. دېمەك، مودېلنىڭ ئىچىدە ئىجابىي سان تۇرسۇن، سەلبىي سان تۇرسۇن، جاۋابى قانداق سانلار بولىدىكەن؟ ئىجابىي سانلار بولىدۇ. ئەمدى نولنىڭ مودېلىچۇ؟ نول ساننىڭ مودېلى نولغا تەڭ. كېلەسى بىز مۇنداق مىسال قاراشتۇرايلى. بىزگە مۇنداق سانلار بېرىلسۇن، مۇنۇ سانلارنى سېلىشتۇرۇش كېرەك. مىنۇس ئۈچنىڭ مودېلى بىلەن ئۈچنى سېلىشتۇرۇشىمىز كېرەك. قايسى چوڭ؟ بىز بىلىمىز، مىنۇس ئۈچنىڭ مودېلى ئۈچ. دېمەك، بۇ ساننىڭ مودېلى قانچە چىقىشى كېرەك؟ ئۈچ چىقىدۇ. ئۈچ ئۈچ بىلەن تەڭ. دېمەك، بۇ سانلار ئۆزئارا تەڭ. كېلەسى مىنۇس ئۈچ ۋە ئۈچ. بىز قائىدە ئۆتكەندەك، ھەر قانداق سەلبىي سان ئىجابىي ساندىن نېمە بولىدۇ؟ كىچىك بولىدۇ. دېمەك، ئۈچ چوڭ بولىدۇ. كېلەسى مىنۇس بەش بىلەن نول. مىنۇس بەشنىڭ مودېلى بەش. بەش نولدىن چوڭ. ئەمدى بۇ يەردە سەلبىي سان تۇرىدۇ. ھەر قانداق سەلبىي سان نول ساندىن نېمە بولىدۇ؟ كىچىك بولىدۇ. كېلەسى مىنۇس يەتتە بىلەن مىنۇس سەككىز سانلىرىنىڭ مودېلىنى سېلىشتۇرۇش كېرەك. مىنۇس يەتتىنىڭ مودېلى بۇ يەردىن يەتتە چىقىدۇ. مىنۇس سەككىز مودېلى سانىدىن سەككىز چىقىدۇ. دېمەك، مىنۇس سەككىز ساننىڭ مودېلى چوڭ. ئەمدى مىنۇس يەتتە، مىنۇس سەككىز. بۇلارنىڭ قايسى چوڭ دېگەن ۋاقتىدا، بۇلارنىڭ قايسى نولغا يېقىن ئورۇنلىشىدۇ؟ مىنۇس يەتتە نولغا يېقىنراق. دېمەك، مىنۇس يەتتە مىنۇس سەككىزگە قارىغاندا چوڭ. كېلەسى مۇنداق مىساللارنى قاراشتۇرايلى. بالىلار، مۇنداق تەڭلىمىنى يېشىڭلار دەپ ھېساب بېرىلسۇن دەيلى. مودېل ئىكسنىڭ، ئىكسنىڭ مودېلى تۆتكە تەڭ، مىنۇس ئىكس ساننىڭ مودېلى ئۈچكە تەڭ، ئىكس ساننىڭ مودېلى نولغا تەڭ، ئىكس ساننىڭ مودېلى مىنۇس ئىككىگە تەڭ. مۇشۇ تۆت تۈرلۈك تەڭلىمىنى قانداق يېشىمىز؟ بىرىنچى جاغدايدا بىز ئويلاشتۇرىمىز، قانداق ساننىڭ مودېلى تۆتكە تەڭ؟ ئۇ بىرىنچىدىن، بىرىنچى تومۇرى تۆت، تۆت ساننىڭ مودېلى تۆتكە تەڭ، ئىككىنچىسى مىنۇس تۆت ساننىڭ مودېلىمۇ قانچىگە تەڭ؟ تۆتكە تەڭ. دېمەك، جاۋابى قانچە بولىدۇ؟ تۆت ۋە مىنۇس تۆت. كېلەسى مىنۇس ئىكس ساننىڭ مودېلى ئۈچكە تەڭ دەيدۇ. بۇ مىنۇس ئىكس ساننىڭ مودېلى قانداق يازغىلى بولىدۇ؟ ئىكس ساننىڭ مودېلى تەڭ ئۈچ دەپ يازغىلى بولىدۇ. بۇ يەردىمۇ ئىككى تۈرلۈك جاۋاب چىقىدۇ. بىرىنچى جاۋابى مىنۇس ئۈچ، ئىككىنچى جاۋابى ئۈچ. تەكشۈرۈپ باقايلىچۇ. مىنۇس ئۈچنى ئاپىرىپ قويايلى. مىنۇس ئۈچ ساننىڭ مودېلى ئۈچ، ئۈچ ساننى ئاپىرىپ قويايلى، ئۈچ ساننىڭ مودېلى ئۈچ. كېلەسى ئىكس ساننىڭ مودېلى نولغا تەڭ دېگەن تەڭلىمە بېرىلسۇن دەيلى. بۇ جاغدايدا قانداق قىلىمىز؟ قانداق ساننىڭ مودېلى تەڭ؟ ئۇ يالغۇز تومۇر بولىدۇ. ئىكس بىر دەپ يازمىساقمۇ بولىدۇ، ئىكس تەڭ نول دەپ يازساق بولىدۇ. ئەمدى ئىكس ساننىڭ مودېلى مىنۇس ئىككىگە تەڭ دەيدۇ. بۇ جاغدايدا قانداق ساننىڭ مودېلى مىنۇس ئىككىگە تەڭ؟ بىز بېشىدا ئېيتىپ كەتتۇق يا، مانا مەسىلە دېدىم يا. ھەر قانداق ساننىڭ مودېلى قانداق سان؟ ئىجابىي سان. نولدىن باشقا ساننىڭ ھەممىسى ئىجابىي سان چىقىدۇ. بۇ يەردە قانداق سان چىقىۋاتىدۇ بىزدە؟ سەلبىي سان چىقىۋاتىدۇ. دېمەك، بۇ يەردە نېمە بولىدۇ؟ يېشىمى يوق دەپ يېزىپ قويىمىز ياكى تومۇرى يوق دېسەك بولىدۇ. كېلەسى بىز مۇنداق سانلارنى قاراشتۇرايلى. مۇنداق ھېساب قاراشتۇرايلى. ھېسابلاڭلار دەيدۇ. بەش بۆلۈنگەن مىنۇس 0.2 ساننىڭ مودېلى قوشۇلغان مىنۇس 10 ساننىڭ مودېلى كۆپەيتىلگەن مىنۇس بەشتىن بىر ساننىڭ مودېلى. ئەمدى بەشنى ئۆز پېتىچە كۆچۈرىمىز. ئەمدى مىنۇس 0.2 ساننىڭ مودېلى قانچە؟ ئىجابىي سان چىقىدۇ. بۆلۈنگەن 0.2 قوشۇلغان مىنۇس 10 ساننىڭ مودېلى 10 كۆپەيتىلگەن مىنۇس بەشتىن بىر ساننىڭ مودېلى قانچە؟ بەشتىن بىر. بەشنى 0.2گە بۆلسەك، بىز تىك قۇرلا بۆلگەن قانچە بۆلىمىز؟ بۆلۈنگەن ئىككى دەيمىز، ناتۇرال سانغا ئايلاندۇرىمىز. دېمەك، بەشنى بىر ئورۇن كەينىگە يۆتكىدۇق. دېمەك، بەشنىڭ كەينىگە بىر نول قوشساق، 50 بولدى. 50نى ئىككىگە بۆلسەك قانچە جاۋابى؟ 25. قوشۇلغان 10 كۆپەيتىلگەن بەشتىن بىر. 10دا بەشنى قىسقارتىمىز. بەشكە بىردىن تېگىدۇ، 10غا ئىككىدىن تېگىدۇ. شۇڭا جاۋابى قانچە؟ پليۇس ئىككى تەڭ. 25 ئىككىنى قوشساق، 27. بالىلار، مۇشۇنىڭ بىلەن بۈگۈنكى دەرسىمىز ئاياغلاشتى. بۇ مېنىڭ چۈشۈرۈۋاتقان ۋىدېئولىرىم دەسلەپكىلىرى. سىلەرنىڭ بارلىق زامېچانىيەڭلار بولسا، مۇشۇ يەرگە ئاستىدا كوممېنتارىيە قالدۇرۇپ قويۇڭلار. مەن كېلەسى ۋىدېئولارنى بۇندىن تېخىمۇ ياخشى چۈشۈرۈشكە تىرىشىمەن. بارلىقىڭلارغا دىققىتىڭلارغا كۆپتىن كۆپ رەھمەت.